چوک تے ٻولے نہ نر ہووے، جیویں غفار بغلانی ہے، جیویں یاتیاں ہوون۔ کمال میرے قوم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فٹ ہو؟ امن ہے؟ راضی بازی؟ آج میں آپ کو سرائیکی شاعری سنانے والا ہوں، بہت ہی مزیدار سرائیکی شاعری، آپ لوگوں کو امید کرتا ہوں پسند آئے گی۔ تو روزانہ میں اردو میں بات کرتا ہوں، تو آج بھی میں اردو میں بات کر رہا ہوں، لیکن شاعری سرائیکی میں کروں گا۔ تو آپ نے مجھے نیکسٹ بتانا ہے کہ میں چینل پہ کون سا کام کروں یا کیا کروں، اس کے بارے میں بھی بتانا ہے۔ تو آج میں آپ کو چھوٹی سی سرائیکی شاعری میں پوئٹری آپ کو سنانا چاہتا ہوں۔ خود کوں مٹا چھڑیساں، تیݙو کݙاہیں نہ آساں۔ خود کوں مٹا چھڑیساں، تیݙو کݙاہیں نہ آساں، دھکڑے ودا جھلیساں، تیݙو کݙاہیں نہ آساں۔ تیݙی خوشی دے سانگے خود کوں اڄاڑ ݙیساں۔ تیݙی خوشی دے سانگے خود کوں اڄاڑ ݙیساں، جیویں پیا بھڳیساں، تیݙو کݙاہیں نہ آساں۔ غیریں دے نال رل کے تیں وی تاں ظلم کیتن۔ غیریں دے نال رل کے تیں وی تاں ظلم کیتن۔ دل چا پتھر کریساں، تیݙو کݙاہیں نہ آساں۔ دل چا پتھر کریساں، تیݙو کݙاہیں نہ آساں۔ جیڑھے زخم توں ݙے ڳئیں، جیڑھے زخم توں ݙے ڳئیں، اے ہن تیݙیاں نشانیاں، زخمیں کوں ݙیکھ جیساں، تیݙو کݙاہیں نہ آساں۔ یاداں تیݙیاں روویسن، مونجھاں تیݙیاں مریسن۔ یاداں تیݙیاں روویسن، مونجھاں تیݙیاں مریسن۔ چڑ چڑ پیا نبھیساں، تیݙو کݙاہیں نہ آساں۔ تیݙے ملݨ دی سک ہݨ تنگ جے کریسی۔ تیݙے ملݨ دی سک تنگ جے ہݨ کریسی، قبریں کوں ڳل چا لیساں، تیݙو کݙاہیں نہ آساں، تیݙو کݙاہیں نہ آساں۔ رات کوں چندر تیں تارے پچھدن، رات کوں چندر تیں تارے پچھدن، ول ول تیݙے بارے پچھدن۔ رات کوں چندر تیں تارے پچھدن، ول ول تیݙے بارے پچھدن، کیویں آکھاں رس ڳئے میں توں، کیویں آکھاں رس ڳئے میں توں، سنگتی ساتھی سارے پچھدن۔ سنگتی ساتھی سارے پچھدن، کن تیں ڳئی بھائیوال ہا تیݙا، کن تیں ڳئی بھائیوال ہا تیݙا، کھل کھل مار ٹھکارے پچھدن۔ ایں شعر کوں سݨسو میری فرمائش دے اتے۔ کن تیں ڳئی بھائیوال ہا تیݙا، سر، کن تیں ڳئے بھائیوال ہا تیݙا، کھل کھل مار ٹھکارے پچھدن۔ واہ جو وعدے توڑ نبھائنی، واہ جو وعدے توڑ نبھائنی، لوکی مار کے نعرے پچھدن۔ نیر اکھیں توں کیوں نہیں رکدے، نیر اکھیں توں کیوں نہیں رکدے، سڄݨ میݙے پیارے پچھدن۔ ݙس ہاں فاخر کون پیا ویندے، ݙس ہاں فاخر کون پیا ویندے، کر کے غیر اشارے پچھدن، کر کے یار غیر اشارے پچھدن۔ جناب مخمور قلندری دی تھوڑی جہی شاعری ایویں توں اساں دوستاں دی نظر کریسوں، ٻہوں ہی بہترین نظم ہے۔ جݙاں تیݙے سونہے ناسے تھئے، ساکوں نندر سکون تے آندی ہئی۔ کوئی تارا ساݙا سونہاں نہ ہا، اساں چندر دا ناں وی نہ سݨیا ہا۔ ساݙی اکھ وچ نیر نگال نہ ہن، اے حال نہ ہن، اے پتھر مارݨ والے لوک سلام کریندے ہن، ساݙے ناں دی شام منیندے ہن۔ ساݙے شہر تے پہرے ہوندے ہن، ساݙے ناں دے نعرے ہوندے ہن۔ ہݨ در در تھی کے رل ڳئے ہیں، بے مل ڳئے ہیں۔ جݙاں تیݙے سونہے ناسے تھئے، ساݙیاں سدھیاں سینداں ہوندیاں ہن، ساݙیاں عیداں عیداں ہوندیاں ہن۔ ساݙیاں سدھیاں سینداں ہوندیاں ہن، ساݙیاں عیداں عیداں ہوندیاں ہن۔ ہک جھوک خیالی ہوندی ہئی، ساݙی روز دیوالی ہوندی ہئی۔ ساݙے منہ تیں لالی ہوندی ہئی، ساݙی بھوئیں تیں پہرا قہر ہا۔ اساں امن سکون تے پئے ہاسے، اساں لوک ٻہوں وݙی شئے ہاسے۔ اساں امن سکون، اساں لوک ٻہوں وݙی شئے ہاسے، کوئی میلہ ݙیکھݨ ڳئے ہاسے، جݙاں تیݙے سونہے تھئے ہاسے۔ کوئی میلہ ݙیکھݨ ڳئے ہاسے، جݙاں تیݙے سونہے تھئے ہاسے۔ ایویں تھولا تھولا یاد ودے، ایویں تھولا تھولا یاد ودے، کوئی عید یا دیوالی ہئی، تیں صورت آن ݙکھالی ہئی۔ میں اپݨا آپ سنبھالیا ہا، میݙے سینے اڄ وی جاہ خالی ہے، کوئی علم نہ ہا مخمور میݙی بربادی تھیوݨ والی ہے، جتلا اعتبار ہوسی۔ واہ بھائی واہ، واہ، واہ بھائی واہ، بالکل۔ اعتبار کہیں تے کرݨا نہیں، بھاویں جے جتلا اعتبار ہوسی۔ ہݨ رلے راوݨے سوچ کرائیں، ہݨ مرݨ مریجݨ کار ہوسی۔ واہ بھائی واہ، بالکل، مرݨ مریجݨ کار ہوسی جی۔ کار ہے، کار ہے۔ ہݨ رلے راوݨے سوچ کرائیں، ہݨ مرݨ مریجݨ کار ہوسی۔ واہ، واہ۔ ہݨ پندھ نہیں ڳݨنے پیریں دے، ہݨ پندھ نہیں ڳݨنے پیریں دے، پار بھاویں اروار ہوسی۔ واہ بھائی واہ۔ اساں ساجن گھاݨ اچ گھر آئے ہیں، جیڑھا گھر آوسی، ساݙا یار ہوسی۔ دوبارہ، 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 ایہو دوبارہ پڑھسو۔ نیاز مند سئیں، خرم شہزاد لغاری دی فرمائش تے عبدالکریم ساجن صاحب دا ݙوہڑا ولا۔ اعتبار کہیں تے کرݨا نہیں، بھاویں جے جتلا اعتبار ہوسی۔ واہ، واہ بھائی واہ۔ ہݨ رلے راوݨے سوچ کرائیں۔ جی۔ ہݨ رلے راوݨے سوچ کرائیں۔ جی۔ ہݨ مرݨ مریجݨ کار ہوسی۔ واہ بھائی۔ ہݨ پندھ نی ڳݨنے پیریں دے۔ واہ۔ بھاویں پار بھاویں اروار ہوسی۔ جی۔ اساں ساجن گھاݨ اچ گھر آئے ہیں، جیڑھا گھر آوسی ساݙا یار ہوسی۔ واہ بھائی واہ، واہ۔ کیا ہی بات ہے ساجن۔ کوئی نینا تانگھ رچی ہے، اڄاں تئیں نندر کچی ہے۔ واہ۔ کوئی نینا تانگھ رچی ہے، اڄاں تئیں نندر کچی ہے، اوندے زلفیں کوں ونڄ چھیڑیس، ہوا پاڳل دی ٻچی ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، بالکل۔ تیکوں تاں سݨ کے سکون لڳدے، ساکوں دسمبر وی جون لڳدے۔ جیویں بھائی جیویں، بالکل ایویں ہے یار۔ تیکوں تاں سݨ کے سکون لڳدے، ساکوں دسمبر وی جون لڳدے۔ جیویں ہے۔ لڳدا ہے بالکل۔ سمجھݨ والے سمجھ ڳئے ہوسن۔ تیکوں تاں سݨ کے سکون لڳدے، ساکوں دسمبر وی جون لڳدے۔ جیڑھے مصرعے تے توں داد ݙیندیں، اوں مصرعے تے ساݙا خون لڳدے۔ واہ بھائی واہ، بالکل تیرا ڳالھ لکھ روپے دے، جیویں یادی ہو نا یار۔ جے تک حسنی خان سݙیسیں، خاناں جھکسن، توں اکڑیسیں، حالی عاشق تیں توں پچھسن، چاہ منگواؤں یا بوتل پیسیں۔ جیویں، جیویں کہ بار بولنا۔ کیا ہی بات ہے۔ کیوں اونجھے پیار دی ڳول کروں، جیڑھا روز گھتیندا شر ہووے، جے کائنی پیار تاں نہ ہووے، جے ہووے پیار امر ہووے، وے اوں یار دی یاری کیا ٹرسی، ہر شخص دا جیکوں ݙر ہووے، اساں افضل ہوندی ڳول اچ ہیں، جیڑھا چوک تے ٻولے نر ہووے۔ جیویں وے غفار بولݨی ہے، جیویں یاتیاں ہوون۔ کمال مہربانیاں دوستو، شکریہ۔ لفظیں دی اتی تلی ایویں پٹھے سدھے تھی ڳئے ہن، اوندی معذرت چاہسوں کیونکہ ساکوں سرائیکی اتنا نہیں آندی۔ منی والا ݙوہڑا سمجھ رہے، عبرت والا منی آندا نہیں۔ او میکوں نہیں ݙاندا یار، پتہ نہیں کیویں وے۔ تے اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، آباد تے شاد رہو، ساݙی شاعری دے بارے ݙسیسو۔ بالکل۔ تے ساݙے چینل دی ویڈیو پوری واچ کریسو، چاہے سبسکرائب کرو نہ کرو۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، ٻیا ویڈیو یا ڈرامہ اپلوڈ کریندے پئے سے، او وی ݙیکھسو۔ اللہ تعالیٰ تہاکوں اپݨے حفظ و امان رکھے۔ شکریہ۔